ئەسسالامۇئەلەيكۇم، ئابدۇقادىر ياپچان. دادا، قانداق ئەھۋالىڭىز؟ ئاللاغا شۈكۈر، ئەلھەمدۇلىللا. بۈگۈن سىلەر سېلىم پاشاغا كەپ، ئالدى بىلەن ئوقۇ ئۇيغۇر بىلگە يۇرتىنى زىيارەت قىلدىڭلار، بۇنىڭدىن ئىنتايىن خۇرسەن بولدۇق. بىزنىڭ ئۇيغۇر تىۋىگە كەپ، بىز بىلەن سۆھبەت ئېلىپ بارغانلىقىڭىز ئۈچۈنمۇ كۆپتىن كۆپ رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ئالدى بىلەن مۇشۇ ئوقۇ ئۇيغۇر بىلگە يۇرتىغا كەلگەندىن كېيىن قانداق تەسىراتقا ئىگە بولدىڭىز؟ مۇشۇ توغرىسىدا بىر سۆز قىلىپ بەرگەن بولسىڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىۋېتىش، خوش. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەۋجۇدىيىتىنى، كىملىكىنى، مەدەنىيىتىنى، كۈلتۈرىنى، ھازارىتى قاتارلىق ماسا نەرسىنى يوقىتىۋېتىش ئارقىلىق شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنى بۇ مۇنبەت تۇپراقنى خىتاي تۇپرىقىغا قېتىۋېلىش ئۈچۈن مۇشۇ يامان غەرەزنى پىلانلاپ، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىنچۇ جىددىيچۇ بىر پسىخولوگىيە ئۇرۇشى ۋە پسىخولوگىيە مەۋجۇدىيىتىگە قارشى پسىخولوگىيە جەھەتتىنچۇ ئۇرۇش ئېلان قىلدى، جەڭ ئېلان قىلدى خىتاي. خىتاي نېمە ئۈچۈن مۇنداق قىلدى دېگەن بىر مەسىلە بار. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئېلىپ بارغان 70 يىللىقچۇ سەپسەتىگە، يالغانغا، سەپسەتە ۋە يالغاننىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر نەزەرىيە بار. ئۇ بولسىمۇچۇ دارۋىن ۋە ماركس لېنىنىزم ئىدىيىسى ئۈستىگە قۇرۇلغان، شۇ سەپسەتىنىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر نەزەرىيە بار ئەمدى. بۇ نەزەرىيە، بۇ پىكىر شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدە ھېچقانداق ئىشلىمىدى، ھېچقانداقچۇ تەسىر كۆرسىتەلمىدى. بۇ نەزەرىيەنىڭ شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىكى ئېلىپ بارغان، بۇ نەزەرىيەنىڭ شەرقىي تۈركىستان خەلقى ئالدىدا يېڭىلغانلىقىنى خىتاي ئېتىراپ قىلدى، دېمەك. شۇنداق. بۇ نېمە ئۈچۈن يېڭىلدى دېگەن چاغنىڭ ئۆزىدە مۇشۇ مائارىپ ئارقىلىق يېڭىلدى. خىتايغا قارشى بىز قورال ئىشلەتمىدۇق. شۇنداق. كۈچ ئىشلەتمىدۇق. بىزنى بىر دۆلەتلەر، بىر كىمچۇ قوللىمىدى. پەقەت ئاللاغا تەۋەككەل قىلىپ، ئاللانىڭ ياردىمى ۋە ئاللانىڭ ئىزنى بىلەنچۇ مائارىپنىچۇ تۇتتۇق ئەمدى. ئۇ مائارىپ تېخى بۇ شۇ خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي ئىشغالچىل، خىتاي دائىرىلىرى، خىتاي قانۇننىڭ ئىمكان بەرگەن دائىرىدە ئېلىپ بېرىش، پائالىيەت ئېلىپ بېرىش ئارقىلىق بۈگۈنچۇ خىتاينىڭ ئاش مائارىپىنىڭ ئۈستىدىن كەلدۇق. شۇنداق. ھە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مائارىپنىڭ نەقەدەر مۇھىملىقىنى بىلىۋالىمىز. ئەلۋەتتە. بۈگۈن خىتاي بۇنىڭغىچۇ قورال ئىشلىتەلمەيدۇ ئەينە. ھەربىي كۈچ ئىشلىمىدى، ئىقتىسادى ئىشلىمىدى، ئېنىڭچۇ دىكتاتۇرىسىمۇ ئىشلىمىدى. ھېچ نەرسە ئىشلىمىگەندىن كېيىن ئاندىن 3 مىليوندىن 5 مىليون قەدەر ئىنساننى ئېچىرىپ، ئېنىڭچۇ ماركسىزم سەپسەتىسى، كومپارتىيە نەزەرىيىسى دېگەن ئاتالمىش قىپقىزىل يالغان. مانىڭغا كومپارتىيە ۋە سوتسىيالىزم، شى جىنپىڭ، ماۋزېدۇڭ دېگەنلەرنىڭ ھېچقانداق نەزەرىيىسىگە ئىشىنىشكە بولمايدۇ. قىپقىزىل يالغان. مۇشۇ ئىدىيەنى تېڭىۋاتىدۇ ئەمدى. بۇ ئىدىيەنى تاڭغۇچىلىكىمۇ يوق، ئېتىراپ قىلغۇچىلىكىمۇ يوق، قوبۇل قىلغۇچىلىكىمۇ يوق بىر ئىدىيە. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بىزمۇچۇ بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەۋلادلىرىنى ئوقۇ ۋە ئوقۇتۇش ئارقىلىق مۇشۇ خىتاينىڭ مۇشۇ سەپسەتىسىگە، ھىيلىسىگە، نەيرىڭىگە قارشى ئادەم يېتىشتۈرۈش ھەرقانداق نەرسىدىن مۇھىم. بۇ ئوقۇ ئوقۇتۇش ئىشلىرىنىڭ بېشى ئۆزىنىڭ نەدىن ۋە نەگە كېلىدىغانلىقى، نەدىن نەگە كېتىش جەريانىدا نېمە ئىش قىلىدىغانلىقىنى بەلگىلەيدىغان بىردىنبىرچۇ ئاچقۇچ، ئاساسىي ئامىل مۇشۇ يەردە بەلگىلىنىدۇ ئەمدى. بۇ بولسىمۇ ئىنساننى ئاللانىڭ ياراتقانلىقى ۋە ئاللا تەرىپىگە قايتىدىغانلىقى، بۇ جەرياندىچۇ ئاللا كۆرسەتكەن، پەيغەمبەر ئۆگەتكەن شەكىلدە ياشاپ، دۇنيادىن كېتىشتىن ئىبارەت مۇشۇ قىممەت قارىشى ئارقىلىق ئادەم يېتىشتۈرىمىز. بۇ قىممەت قارىشى ئارقىلىق شۇ دۈشمەننى تونۇيمىز، دوستنى تونۇيمىز، مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىمىزنى تونۇش ئارقىلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە قارشى توغرا، ياخشى ئادەملەرنى يېتىشتۈرىمىز. ھەم دىنىنى، ھەم مىللىتىنى، ھەم ۋەتىنىنى سۆيىدىغان، ھەم ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇپ چىقىدىغان ياخشى ئادەملەرنى يېتىشتۈرۈشتە بۇ مەكتەپنىڭ رولى ئىنتايىن مۇھىم. ئۇ يۈزدىن بىز بۇ زىيارەت قىلىش ئارقىلىق بۇلارغا روھىي ئىلھام بېرىش، بۇ پائالىيەتنى قوللاش، بۇ پائالىيەتنىڭ چۇ سىياسىي يۆنىلىشىنى چۇ خىتايغا قارىتىش، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل دۆلەت قۇرۇشتا تۈرتكىلىك رول ئوينايدىغان ئاساسىي ئامىلغا، ۋاسىتىگە ئايلاندۇرۇشىمىز لازىم دېمەكچى. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۇندىن باشقا بىر كۆڭۈل سۆزلىرىڭىز بولسا. كۆڭۈل سۆزلىرىمىز شۇ ئەمدى. مەسىلەن، بۇ، بىز 2006، 2007-يىلى، ئىستىقلال تىۋىسىنى تەسىس قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ جېلىل قاراقاش ئەپەندىم ناھايىتى ياخشى، بۇ جەھەتتە ئەڭ جانلىق، ياخشى تىرىشقان بىر قېرىندىشىمىز ئەمدى. ئۇنىڭغا ئاللا رازى بولسۇن. ئەمدى بۈگۈن بۇنىڭ بۇ يەرگە شۆبىسىنى قۇرۇپتۇ. بۇنىڭدىن كۆپ خۇرسەن بولدۇق، كۆپ پايدىلاندۇق، خەلقىمىز پايدىلىنىۋاتىدۇ. بۇ ئىشلارنى ياخشى شەكىلدە داۋاملاشتۇرۇشۇڭلارنى، كۈچلۈك شەكىلدە بىر ئېلىپ بېرىشىڭلارنى تەۋسىيە قىلىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، ھەر قانداق بىر ياخشى ئىش، ياخشى پائالىيەتنى قىلىش بىزنىڭ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بۇنى شۇ بىر-بىرىمىزگە قارشى ۋاسىتە قىلىۋالماسلىقىمىز لازىم. ئەلۋەتتە. بىر-بىرىمىزنى ئەيىبلايدىغان، بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلايدىغان، مىللەتنىڭ روھىنى چۈشۈرىدىغان، مىللەتنىڭ شۇ بۈگۈنكى ھالىتىگە تېخىمۇ سوغۇق سۇ سېپىدىغان، بۈگۈنكى قۇللۇقىغا قارىتا ئۈمىدسىزلىك پەيدا قىلىدىغان ئىشلاردىن ساقلىنىپ، بۈگۈنكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ خىتاي بىلەن ئوتتۇرىسىدىكى، شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى بىلەن شەرقىي تۈركىستان خەلقى ئوتتۇرىسىدىكى كۈرەشنىڭ ماھىيىتى ۋە ماھىيىتىنى چوڭقۇر چۈشەندۈرۈش ئارقىلىق، بۇنىڭدىن كېيىنكى توغرا بىر سىياسىي چۈشەنچە ھاسىل قىلىشتا، دوست-دۈشمەنگە قارشى مۇئامىلە قىلىشتا، توغرا پىكىر، توغرا ئىدىيەنى ئوتتۇرىغا قويۇشتا ۋاسىتىلىك رول ئوينايدىغان بىر تەشۋىقات مەركىزىگە ئايلاندۇرۇشۇڭلارنى مەن ئاللادىن تىلەيمەن، چىن كۆڭلۈمدىن سۆيىمەن. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم، ئاللا رازى بولسۇن. سىزدىن ئاللا رازى بولسۇن، رەھمەت. بولىدۇ ئەمىسە، ماقۇل، ئاللاھقا ئامانەت.